وش اتکے، وش اتکے، ناکو واٹس اپ وش اتکے۔ وشنام بات ئے، من چو وشنام، مہربانی شمے چاپانی۔ ناکو کیا چاپ جتا؟ چاپ جتا، کیا چاری باری؟ اینگو آنگو چارگا ئے؟ من چارگ ءَ آں۔ آہاں، کیا چاپ جتا؟ چاپ جتا واجہ داؤد جوہرا۔ داؤد جوہرا؟ داؤد جوہر بلے شو زی جست شو۔ چاپ و جنگے۔ واجہ بزبروانا۔ بلے بزبروان کے بو؟ بزبروان تر وت زا۔ چلو ٹھیک ہے، بزبروان وتر وت زا۔ بزبروان جاوید صالح۔ آہاں، جاوید صالح و چاپ جنگے کہ تو آہرا گندگا شیشگے ہما دیما۔ ہما ڈن ءَ کہ استی کئی شینا۔ صادق۔ صادق۔ میں ای پولیس والا مچا نہ کنے کو اترا گپتے۔ پدا مئے کرا جیل خانہ ہستیں۔ پولیس والا درو منی سنگتاں۔ تو ہچبر جیل بوتگے نا؟ من چو ما سئے رند بیتگاں۔ اچھا، تجربہ بلوچی چی ہیں؟ تجربہ ہے من چو بچار، تجربہ تو من جیل جستا ہے، تجربہ بلوچی ہے۔ آہاں۔ تجربہ ہے جستا ہے نا؟ آہاں۔ تجربہ میں تو چیزی ایسا تجربہ کنے۔ ٹھیک ہے۔ ہو۔ آہاں۔ پریکٹیکل کنے۔ ہاں۔ یہ پریکٹیکل بھی تجربہ بلوچی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تجربہ بلوچی پریکٹیکل ہے تو۔ اصلی۔ تو بکن۔ انگریزی پریکٹیکل ہے، بلوچی چی ہے؟ پدا یہ بھی پریکٹیکل ہے۔ انگریزاں چا مارا زرتا۔ انگریزاں چا شما چی زرتا، بلوچاں چی زرتا، بلوچی یقیناً پراہ و شایگان یک زبانے کہ قدیم من چی مارا گونے۔ تو دگہ جستی آئے تے۔ اچھا، تجربہ ہے بلوچی زانے چی آزمودگیں کار۔ پیسرا من دگہ جستی آئے تے۔ دگہ کجا جستا تو؟ تجربہ پیسر۔ تجربہ چہ پیسر۔ تو گپ جند گار ما بے حال تو بوتاں۔ مطلب گپے گوشم چو۔ بلے۔ تو چون ہر ٹیم گپا چو لگانڈو کنے۔ لگانڈو کہ نگیشینے، نگیشینے نا۔ مردو جند گپ بر تا گپا گار کنے۔ جی بالکل۔ یبری یک گپے پورا بی۔ گڑا دومی گپا بی۔ نی دومی بکن۔ جی، ہر ٹیم انچو بی۔ بالکل انچو بیتے اور ناکو جان، مارا باز وشی۔ گاڑی ڈرائیور توے۔ ڈرائیور منا بلے کلینڈر گڑ کئے۔ کلینڈر پدا منا۔ تو استاد ہے، مالک ہے۔ ما بچے مالک ہم، بلے جی۔ جانی کلینڈری سب کار ہے۔ جو، ما یک شلا شمے جستا ہم ہوار گی جن دیوان براہ جوڑ کریں، اگر کسے مارا نہ تو دیوان پیسرا چیو کہ صرف فاطمہ بتول جست ہوار گی جگ بی۔ فاطمہ بتول دیگہ جست کسی ہوار نہ با۔ نہ درستانی با۔ اچھا، با۔ اے میں سنگینی گوہارے اور ریڈیو شیدائی اور دیرگی میں ہمراہ ہے اور مارا گوشدارے اور یک بلائیں مدتے تک فاطمہ بتول ریڈیو نہ بوتا، بارے چون چے وڑ کہ استیں آئی ریڈیو۔ بچو پدا مارا معلوم بکتی نہیں۔ تو ریڈیو داتگا؟ بچا منچو من ترا گپے گوشاں۔ اچھا، نونیں دور کسے ریڈیو من ترا گپے گوشاں نا۔ باز مردم گوشی کہ مارا ریڈیو نہیں۔ ریڈیو 4000 کلدارے گئے۔ 4000۔ مردم 20، 20 ہزار موبائل زیرا۔ موبائل زیرا۔ 20، 20 ہزار گد زیرا۔ دعوت کنا یک روچی 20 ہزار۔ دعوت کنا۔ نی ریڈیو 4000 زرت نہ کنا۔ 4000 کلدار بیار منا بدیا۔ ما وت ریڈیو دیاں نے۔ انگا چماں دیتے گڑا آؤ۔ چلو ٹھیک ہے، ناکو ما وتی گلیں گوشداروکانی واسطہ یک کسانوکیں ٹکرے آورتا۔ ٹکر مقصد یہ گلگداری بہرے گوں واجہ اسلم کہ استیں مئے شریں گوشداروکے وجدی بلے گیں۔ ما جہد کنیں کہ دیوان بنداتا آئی گلگداری بہرا گوں ہمراہ اسحاق اسد دیگا کہ واجہ اسلم کجے گی؟ اے وجدی ہے کہ وجدی بلے نہ؟ وجدی بلے۔ بلے۔ ایشی چی؟ مئے ریڈیو لسنر ہے، ریڈیو لسنر ہے۔ ہاں، گوشداروکے، گوشداروکے۔ جی ہاں۔ من گوشت تو گوشت بیا اسلم گل گل کرنے۔ نہ، نہ، گل گل نہ کنے، گلگداری بہر۔ گلگداری۔ آئیے انٹرویو یک بہر۔ من گوشت تو کم شر شر۔ ہاں، گلگدار گوشاں بلوچی بلوچی انٹرویو نہ، انٹرویو بلوچی گوشاں گلگدار۔ نہ، چلو بلوچی انٹرویو ہے۔ انٹرویو ہے۔ بلوچی۔ گڑا گلگدار چی ہے؟ گلگدار پدا فارسی ہے۔ چلو ٹھیک ہے، ناکو تو سرپد نہ بے، بلے تئی سرپد کنگ ہم بلاہیں گپے۔ گڑا بنداتا ما گوشداریں یک وشیں و زیبداریں انٹرویو ء گلگدارے گوں اسلم ء کنوک انت واجہ اسحاق اسد کہ آئی ء جست و پرس کنگ ء۔ بیا رونے گوشدارنے اسحاق اسد ء ہواری ء اسلم بلوچ ء۔ وش اتکے جی گلیں گوشداروکاں، من دشت ء دمگ وجدی بل ء ساڑی اوں۔ منی گوما ہمراہداری کنگیں یک کماشے، یک بزرگے، ملا اسلم دشتی۔ واجہ من ترا وتی دیوان توکا وش اتک کناں۔ وشنام بات ئے۔ واجہ تو چنچو وہدے کہ مئے ریڈیو آں گوشدارگ ئے؟ منا سک دیریں، یک روچے منا معلوم نہ بوتا کہ شمے ریڈیو چالو ایں و جنگا ایں۔ ما چو نشتگاں، اخبار منا سک شوقین بوتا۔ ما یک گرمے نشتگاں و ہمیشی ءَ را چنڈگا بوتگاں، اچانک بلوچی لفظے، بلوچی سوت و زیمل و ہمیشی جنگا ہاں۔ ما گڑا اشانا چارتا واقعی اے تربت ایں۔ تربتا گڑا ہما روچا چہ بعد تقریباً دیر ایں، من 4 سال 5 سال چہ برد بی۔ منا کسا معلوم نہ کتا، ما چو ترینتا میں جاگہ گپتے کہ اے تربت ایں و ہما ایں۔ ما ایشی سرا سک شوقین آں و ہرچ وقت ما گوشدارگاں۔ اچھا واجہ، تو ریڈیو تربت ءَ چہ ابید دگہ کجام کجام ریڈیو ہم گوش دارے؟ ما ریڈیو گوادر ہم ٹیم رسے گوش داراں و اخبار ہم زیادہ شوقین۔ وقت بی بی سی بوتا، بی بی سی بند ایں۔ و پاکستان ءِ ہرچ اخبارے ٹیم بے کہتے ہیں، وہ پرسے ملی ما اخبار گوش داراں۔ جی گلیں گوشداروک انت، ایش انت واجہ اسلم، مئے ریڈیو شریں گوشداروکے، ریڈیو گوادر بہ بی، تربت بہ بی یا بی بی سی لندن بہ بی یا آل انڈیا بہ بی یا کہ زاہدان بہ بی، پاکستان ءِ کجام بھی ریڈیو اسٹیشن بہ بی، واجہ گوشی من درستاں گوشداراں، اخبار ہم گوشداراں، بزاں کہ نیوز۔ واجہ ما ترا گوشگ لوٹیں کہ تئی زمانگ ءَ وہد و زمانگ وشتر بیتا یا کہ انوگیں اے دور وشتر انت؟ زمانہ درو وش بوتگاں، وقت زمانگا ما گریبی کتا، گریبی ہم وش بوتا، سہرویں نان و شیر و آلک و ہمے ہم چتا وارتا۔ انوگے زمانگا و ہر کس ہر روچ عیدیں وقت زمانگا ما انتظار کتا کہ باری کدی عید کیتیں کہ ما گلیں نان و گوشت واریں۔ انو ہر رو گلیں نان و گوشتیں، ہر رو عیدیں۔ و یکے سالوکے بوتا جست کتگے کہ فلانی تو سورا شتگے، بلے سالوں پلتا نہ پلتا؟ گوشی سالوں پلتا، بروبر بوتا۔ چو ساری درتگیں گدے پہ بوتا، جاندر بوتا۔ انو کہ آئی نوکیں گد پہ بوتا، پلتا۔ انو ہر رو سالوں کہ ہر رو پلتا۔ جی واجہ، تو مارا بگوش کہ بلوچی ءِ مثال، ہما دود و ربیدگانی تہا بازیں چیز ہستاں کہ آ چیر ترتگاں، مئے آؤکیں نسل، آؤکیں قوم پدریچ ایشاں شموشگیں، ایشاں بے ہیال کنگیں۔ تو مارا، بلوچی کر دود ربیدگ بازیں چیز ہستاں کہ ما پش گیتکگاں۔ تو مارا کمرزانی ءِ یا علی بند ءِ یا یہ لانکی ءِ، ایشانی بارہ تو چیزے سرپدی بدے مئے گلیں گوشداروکاں۔ ایشان جی کہ کبرزانی ءَ کہ چادرے زرتگے و پشتا ما ترینتے دیم پاداں بستی ایشی اشتا کبرزانی۔ و یا چادرے چو قطارے پیما ما ترتا کوپگا ما ترینتا و لانکا چو پتاتا ایشیا گوشتی کہ علی بند۔ و دے کہ کوار کتے، کوار ہمیشیں کہ گردنے کرا چو مان ترینتگے و سرینا بستگے، کاچ تمان کتا، کرپاچ تمان کتا، و ایشیار گوشتی کہ کوار۔ و اے مئے بلوچی رسم و رواج بوتگاں۔ و باز انچیں چیز ہستیں کہ وقت زمانگا بوتگاں، اے زمانگا چوکاں بیال کتگاں، نزاننتے، انچو کہ منجہیں، کباجہیں، و اے مئے چادراں، دستمالاں، آبریشم دزمال، یک نام ایش آبریشم دزمال چی؟ آبریشم دزمال یک دستمالے بوتا، چہ ایران ءَ چمودا آورتا، آبریشم بوتا، آئی ءَ مئے کماشاں سرا کتا، انو آئی ءَ نام نے یارتا سردریں تری، اور کئے کلاہے سرا کن تری۔ اچھا واجہ، شما دہکان کاری ہم کنے و کتا ہم، چونا یک بلوچی ءَ، بلوچاں کہ وہدے ہما دان سورو بباں یا ماش بباں، گوہار بباں، فرماش بباں، آہاں دان وتی کرما کتگاں۔ اے کرم چی اے؟ و کرم توکا مثال اے دانا مان کنے، اشی خوبی چی اے؟ و اے بارہ تو مئے گوشداروکاں چیز سرپدی بدے۔ کرم یک جاگہے، برزگیں جاگہے پٹتا، آئی ءَ دپ تنگ کتا، بند پرہتر کتا۔ ایشی ءَ برے دار مان کتا، مان داشتگی، پہتہ کتگی۔ رندا ایشیا گوہاریں دان وقت زمانگا نہ بوتا کہ گوہار کسے ءَ کشتہ وتی نارشت واسطہ سہروے مان کتا، ماش پرماش مان کتگی۔ یک مردیا ارزن کشتہ، شتہ ہمے کرم توکا مان کتی۔ ارزن انچیں شردیں چیزے کہ سر و دست بہ بی، تقریباً 10 فوٹا بہ بی، آ گڑا آ جنگ نہ بی۔ و سہروا، ماشا، پرماشا، جوا، گلاں، ایشا کرم توکا کناں آ جناں۔ اے بیچارگا دور کتا کہ ما ارزنا لگت کناں، بلے مہر باں۔ اے شتا توکا، آ مردکار ارزن واجہ وفات بوتا، مرتا، ارزنا کشتا۔ اے کرم ہمیشیں کہ بلائیں ٹریں کنڈے برنتے، توکا ماندا آسمان کناں، پہتئی کناں، نو وتی دانان چیزاں مان کناں۔ اچھا واجہ، گڑا مرچیگیں دورا اے کرما مئے بلوچ قوم انگت کارمرز کنگے پہ دان مان کنگ واسطہ یا اناں؟ اے مرچیگیں دورا کرما کنگا انت یا کہ کرما چہ ابید دگہ چیز است انت؟ انو درو گونی ایں، وقت کہ دان تیار بی، تربتا رو گونی زور تو کاری ہمدا مان کنتے، لوگا ایر کن، بہا کنتے، انو پلاسٹکیں گونی مان کن، انو دگہ ہچ وسیلہ نہیں۔ واجہ، گڑا اے گونی ءِ تہا دان شتر بیتگاں یا کرم ءِ تہا؟ کرم ءِ توک ءَ دان وقت کہ سال ءَ ایر کتا، آ نہ رستا۔ اے گیس بند بوتا، آ نہ رستا۔ ایشی ءَ 2 سال، 4 سال، 5 سال ءَ بکن، اے ردی۔ اچھا، تئی گوشگ ءِ مقصد ایش انت کہ کرم ءِ تہا وہدے دان بی، آ دان ناکام بی یا نہ ردی؟ ورگ ءِ واسطہ شر بی، باقی ردگ ءِ واسطہ شر نہ انت۔ اچھا، منتواراں، شت واجہ اسلم، اسحاق اسد ءَ چہ وجدی بلہ رضا بدیے، شما کل اللہ ءِ باہوٹ ایں۔ چم برننت و برواں بیراں، چم برننت و برواں بیراں۔ زلف گوشے تئی زنجیراں، زلف گوشے تئی زنجیراں۔ چم برننت و برواں بیراں۔ وش اتکے گلیں ہمبلاں، مراگش شنگ و تالان انت گچین، گچین ءِ مروچیگیں بہر کہ استیں شنگ و تالان بیتیں ہفتہ و یک شنبہ ءِ روچا۔ بزاں ناکو وٹسپ دشتی ءِ دیوان و ناکو وٹسپ دشتی نشتہ یکشلا شمئے جستانی پسہانی دیوک ءَ اور آہانی واسطہ شما کہ استیں مارا ناکو شاکارگ ءَ اور ناکو بچو مشوکگ ءَ۔ تو مشوک کنے انگا؟ بچو لوس چیرے کنا۔ اچھا، لوس چیرے کنے، مشوک مکن پدا شر۔ برزی لوسا۔ جی، مئے نمبر انت۔ او نمبر ءَ بگوش۔ 03۔ 2۔ 2۔ 33۔ 33۔ 77۔ 77۔ 56۔ 56۔ 95۔ اے نمبر سرا شما چی اے نمبر سرا شما مارا میسج ہتر مال کنے۔ ہتر مال کنگی، کلوہ راہی کنگی، ما بندات ءَ کائیں، مئے انچو کہ ما وعدہ کتگا، ما وعدہ کئی واسطہ کتگا، پروگرام ءِ بندات ءَ ما جار پرینتگا۔ درستانی واسطہ چو اے رونکا شروع کریں؟ اے رونکا بگرے۔ اے رونکا چی گرنے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے رونکا مئے گلیں گوشداروکے انور بلوچ کہ دائمی ریڈیو ءِ شیدائی انت و ریڈیو ءِ ہرچ پروگرامانی توکا وتی بہرامندی المی و ہژدری کنت۔ واجہ ءِ جست چو اے رنگا انت، گوشی کہ ناکو ہر وہدے کہ مردمے مئے کرا، جی، جاوید، کمکے ریکارڈنگ ہم بوگا انت تو کمکے چیزانی ہیالداری ہم کنگی انت۔ ما وتی گلیں مہمان ءَ را ہم وش اتک کنیں اور ماشاں کہ ریکارڈنگ مئے صاف و سلہ بہ بی دانکہ ما یوٹیوب ءَ وتی چینل ءَ ایر بہ کنیں۔ ٹھیک ہے۔ اے رونکا پیش دارگ نہ لوٹی۔ جی ہو۔ اے رونکا انور بلوچ جستا ایں کہ ناکو ہر وہدے کہ مردمے کرا، ہر وہدے کہ مردمے منی کرا کیت ایں، گڑا منی راستیں چم وسرا وت پچ و بند بی، نوں سوجے بدے۔ من چو انور جان، تو اے گوشگا کہ منی چم پچ و بند مہ بی۔ جی۔ یا بند بہ بی یا پچ بہ بی۔ یا بند بہ بی یا پچ۔ بلے صرف چو اشارہ مدا۔ انچو گوشگا نا۔ انچو، چو کہ ہمیں کہتے انڈیکیٹراں چو من بند چو تو وتی چم الپی ما کا بس۔ مسئلہ حل بی۔ ہمیں راست یار، تو چم بیٹری والا سوچنا تھا، تو کہ بیٹری آپ ریچ۔ یعنی ترمپی الپی ما بکنتی۔ ترمپی الپی، آ، وہ چم بند۔ وہ بند بی۔ اچھا، اے وڑیں تو سوچ دے نہ کنے بچا۔ انور جان، انور دکان وہ مچیں الپی ہستے۔ جی، دیمترا، مارا یا دگہ چیزی مان بکن۔ چی مان بکن؟ سسر۔ سسر ہم شر ایں۔ سسر بھی شر ایں۔ سرے کہ ساٹے تا عمر 100 سال ایں، بلوچ گوشتا۔ من چہ راستے۔ راستے گوشتا۔ ہاؤ۔ جی۔ برو دیما۔ کیچ تربتا چہ مارا سعید شمیم یاد کنگا ایں۔ او اے ہم منی ہیال نوکیں گوشداروکے من چو اے گوشگا ایں کہ منی اولی میسج ایں۔ اولی میسج انت، مگندا کہ نام اے و نوکیں نے۔ اگاں شمع شاکر بوتیں، ما گوشتگا کوہنیں نامے۔ اگاں من چو چونا شاری بلوچ بوتیں، ما گوشتگا کوہنیں نامے۔ ایشی پت یا کہ منی زانگ توکا اے شمیم منی سنگتے۔ اگاں ہمے شمیم ایں۔ سنگتے، شمیم اگاں شمیم تنزگ جان، والے گپ ایں۔ مامے تنزگ والا۔ ہاں، گڑا اے سکے کوہنے مردمے۔ اگاں تنزگ والا شمیم اگاں تاوے، اگاں تئی منی بابلوک سعید جان۔ گڑا من حالے بدے۔ اگاں تو ماسٹر شمیم چک ئے۔ گڑا منا میسج کی بکن۔ منا میسج کوئی اتر مال کا۔ اتر مال دیگا۔ پدا ما کائیں تکر چاہ و آپی ورے۔ جی، گوشگا کہ قدیر جان، ناکو جانا بگوش کہ زمستانا مردم چی برنت؟ من چو ماسٹر شمیم چک ئے گتو۔ من چو، زمستان چی برا؟ من چو موسم کہ زمستان، آکو نہ ورا۔ زمستان سعید جان خاص کر تو کلپی بور۔ زمستان موسم نا۔ شربت، پشکا بکن۔ شربت بوا۔ سردیں آپ جان پوشو۔ سردیں آپ جانا شو، پشکا کش ڈنا بوا۔ جاوید، اے سی بٹن بچا گرم بوگا۔ اب کر آ، کچھ تو ورگ گپا ہے نا۔ چلو ٹھیک ہے، تو منا یاد آ گئی نا۔ ماشا اے سی ہم چالو کنے، اے دے کمرے۔ پمنی بارے کا صحیح نہ چالو کنے۔ سے اے سی انہیں یکین۔ سے مچ اے ٹوک چیا لیا۔ یہ دیکھ نا فال سیلنگ ہاں۔ اچھا، ما چیزاں نے۔ ہاں، چلو ٹھیک ہے۔ گڑا تو شے کلفی بوار، تو سردیں آپ جان بشودی، شربت ہڑ بکن، برف بزوری، برف سلامتی گنڈا، گنڈا بوا۔ گنڈا بوا۔ گنڈا بوا۔ ٹھیک ہیں۔ بہرحال اے چیزا نہ ورے کہ بنتر ترا کلگ گیت تو، ما دیمترا مارا جست کنگا ہیں چہ سری کلگ ورکوپا چہ مئے بانکیں سنگینیں گوہارے مہر جان مہر۔ گوشیں کہ ناکو جان منا گوہارے استیں، اللہ ترا گیشتر گوہار بدیا۔ او گوشیں کہ منا گوہارے استیں و ہست بات، ہر وہدا بیماریں۔ بزگ ہر وہد ء بیماریں اور ناکو منا گوہارے ہستیں کہ ہر وہد ء بیماریں، ہر وہدے کہ تو دیوان کنے گڑا منی گوہارے بیماری روتیں۔ گڑا ایشی مقصد ہے تو ہفتگے ہفتے روچے دیوان بکن۔ من چو گڑا منی زانگ توکا۔ جی، جی۔ تئی گوہار ء مئے دیوان واسطہ الرجی۔ کجام ڈاکٹر کا برو؟ تئی دیوان واسطہ الرجی چون بی؟ من چو ڈاکٹر ء مرو۔ ہاں۔ ڈاکٹر ء مرو۔ اے چوش بکا، اے منا و ترا بے بس سرکل لگا۔ ہمودا دعوت بکا۔ دعوت بکا۔ ما سالی ء شمی لوگا نندے۔ سالی ء کمتر نہ با۔ بچا، منی زانگ تو کہ تئی گوار بیماری و ہفتگا رو۔ ہفتگا رو سال۔ بچا، قدیر و بغیر گوشتا نبی۔ ما قدیر واحد۔ ہمراہ ما گوشت ہمراہ من بھی ہڈک مڈکی جایا۔ ہڈکی جا۔ نیشی واسطہ ترا مارا میں ویزا کش۔ کچک نزانت کہ ہڈارا چنچو زیم چنچو زیم پریں۔ کچک نزانت کہ ہڈارا چنچو زیم پریں۔ اے منظور بسمل۔ منظور گوشی نا، بلے ہنگت ہڈے واسطہ ہوتی۔ گوشی تو اگاں ہرے سک مرے من ہم سگوں تی رنداں۔ سگ گوشاں کچک کارا۔ نو ہر و سک مریں دلوت و حیوانے۔ نو ہر الدو نمیری۔ بلے نو آئی مرگ ء واسطہ بازیں وہد لوٹی، آئی تپے، کلگے، پشانکے، ملیریا چوشینے بی بی نمیری، بلے کچک گوشی ما ہم سگوں تی رنداں۔ نو مقصد شین من چونی سری کلگ واسطہ ویزا لوٹی، میں ویزا بکشی۔ پاسپورٹ ترا نے۔ بل گپا گوشتا نا، ویزا کا بلوٹی، نو کرونا ہے، جہاز بنداں، گاڑی بنداں، سجن چیز بنداں۔ من چو مارا اشترا بکن بے با۔ اشتر، اشتر، بلکہ بچ با یہ گپ تی اشتر بچا۔ جی ہاں۔ اشترے بنجاہ چی گوشاں؟ اشتر بنجاہ، اشتر بنجاہ گوشاں۔ نہ گوشنتے۔ پخندار گوشاں۔ پخندار من چو ہما کاپر اکنے گونڈے۔ ہاں۔ بندنتے ہر واسطہ۔ ہر کے واسطہ۔ ہمائی گوشاں۔ ہمائی گوشاں، ناکو ساربانی بوتا ماشاءاللہ۔ جی۔ جاوید یوسف، جاوید یوسف گوشی ناکو تی دیوان سک باز وشیں۔ اور اللہ ترا ایشی دو رندا سک لکھتا، بلے ما یا رندے وانے، باز رندا باز کمپیئر، باز جارچین است، سک، سک، باز، باز، سلام برسی، لک، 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 لک۔ اے وڑ چو نہ وش۔ ما وتی گلیں گوشداروکاں ہم گوشیں کہ وتی جارچیناں، وتی خاص کر وتی کمپیئرزاں، اے وڑا ہم مجبور مکناں کہ آہانی میسج وانگ بی، آ ہرچی لکھن تو آ پدا۔ سئے رندا سک گوشی۔ گڑا نوں ما سک بدلنگ دگ گپے بلکی کو۔ سک، سک نرمی بکا۔ ہاں۔ باشی کی آواز سک نرم ہے۔ سک نرم ہے، لہم لہم، ہاں۔ میں گلیں گوشداروکانی شکایتیں اور میں اپنے انجینئر ٹیم کو بتاتا چلوں کہ جہاں سے ہمیں آپریٹ کیا جا رہا ہے، وہاں سے ماڈولیشن کا تھوڑا سا میرے خیال میں ایشو آ رہا تھا۔ تو جاوید صالح جو ہمارے انجینئر ہیں، انہوں نے انٹریکشن کی ہے وہاں پہ۔ اردو تو آپ کا بہت اچھا ہے یار۔ ناکو تو یار اردو مکن کو، میں شر بھی یار لگے تو منگو سر اردو پروگرام۔ اردو آپ کا اچھا ہے۔ ہاں، برے برے نا اردو۔ سنبھال کرو، گلابی ملابی نہیں مارے گا۔ گلابی بھی ہم یار دے چو کوئٹہ نا، کوئٹہ بزاں ہمیں ہاسپٹل کہ من اشتی کہ تے ہمیں یہ گپ اردو ء بکن۔ ہمیں نہ، نہ، اردو ہمیں بزاں یک کہ من اشیں کہ یار یہ جو، وہ، کیا کہتے ہیں، روشندانی ہیں اور ایگزاسٹ فین جو لگے ہوئے ہیں۔ صحیح بات ہے۔ ہاں یار، وہ تو برزا لگے ہوئے ہیں۔ صحیح بات ہے۔ اچھا، تو وہ برزا لگے ہوئے ہیں۔ برزا نو بلوچی ہے، برزا۔ نو اے وڑا بنا برے برے مردم چو مانگیشی نا۔ خیر، اردو میں زبان ہے، اردو لشکری زبان ہے اور باید اشنگے ما اردو بزانے۔ اردو کے ما نزانے گڑا ریڈیو آ۔ جی، تو آواز میرے خیال میں تھوڑا سا بہتر ہو گئی ہوگی۔ پنجگور میں جو توار ہاں، پنجگور میں ہماری آواز تھوڑی کم جا رہی ہے، صبح کے وقت صحیح تھی میرے خیال میں، ابھی آواز کم جا رہی ہوگی۔ تو انجینئر شفیع احمد جو وہاں پہ بیٹھے ہوئے ہیں اور اپنے ڈیوٹی پر مامور ہیں، تو ان سے ہم درخواست کرتے ہیں کہ تھوڑا سا ماڈولیشن کو بڑھا دیں تاکہ ہماری آواز دور تک جائے، دور دور تک جائے۔ جی ہاں، نو مکائیں بلوچی آ۔ جی، جاوید جان یوسف، جاوید یوسف گوشی، ناکو تی دیوان باز وشیں، سک وشیں، اور اللہ ترا سلامت بکاں، دیوان دوست داشت۔ ترا ہم سلامت بکاں۔ من چو سوت کی گوشداری۔ سوت کی کئی توار بی بی؟ عظیم بلوچ ہے۔ عظیم بلوچ ہے، عظیم پنجگور ہے نا؟ او چایا مردم وا۔ عظیم پیسر پنجگور بیتا۔ نو مرچاں کجا ایں گڑا؟ مرچاں لڈتی کراچی آئیں۔ مرچاں کراچی کر۔ من نہ گوشاں۔ کے گوشی؟ بلے انچو مردم گوشاں۔ جی، ازمکار بلوچی ءِ مئے درہا ستا کرزاں اور باید اشیں کہ ما وتی ازمکارانی قدرا بکناں، پرچہ کہ آ بلوچی گوشاں، بلوچی گوشاں اور شاعرانی ادب و احترام بہ بیتیں۔ گوشندہ زبان ترجمان۔ ترجماناں، ٹھیک ہے۔ لوگ لوگ تی آواز آن آواز سر۔ چہ سازندگی پڑ بہ بیتیں، چہ تبلہ ءِ چاہے میں ریڈیو بہ بی، چہ ریڈیو بہ بی، گوشندہ بہ با۔ ایشانی قدر کنگی مارا شمارا۔ ما شمئے ازمکار ایں۔ جی، ما ہم شمئے ازمکار ایں۔ اگر روچے ناکو یک کیسٹے کت نہ کن، بلے ہفتگے دو کیسٹ وکاں۔ من چو منی چون وقتا ما شپی کیسٹے کتا۔ ما سبزلی شتگیں۔ سبزلی ءَ۔ او ما آ زمانگا چی اسٹوڈیو چی نہ بیتا۔ نہ بیتا۔ ما چو ریلان ریکارڈ کتگاں۔ پدا آورتگاں بہا کتگاں۔ بہا کتگاں۔ پدا من چو منی ریل واسطہ نوبت لگتا ادا۔ اچھا، بلے، بلے، چون یا؟ ناکو گلڑ والا شعر نہ وانے، گندے زیتو من چو گلڑ والا شعر چہ فرمائش باز اتکا۔ فرمائش پدا اتکا۔ پدا اتکا چہ گلڑ والا شعر تی شعر شعر ونی آتا، تی شعری ونی آ۔ شعر من چو شعر منی۔ گپ پتا۔ درستانی گپاں۔ چون یا؟ انچو، سوبی یکی وانگ بی گپ یا۔ سوبی کیا وانتا؟ ریڈیو، یکی شنگ بے گیا۔ اچھی گپ شنگ بوتا۔ گپ من چو ایوڑی گپ من کی راست۔ نہیں، وہی گپ سے گڑا تو ہمیں شعر ہے، بارے بگوش ما کم کے دل گوش۔ اچھا، بلے۔ جی، گلڑ والا بلے۔ جنت وتی لنٹاں مزواک و آمڑا۔ جنت وتی لنٹاں مزواک و آمڑا۔ صد آپرین بات واجہ گلڑا۔ صد آپرین بات واجہ گلڑا۔ لوئیگ بٹاں گوں گاریں چمچی، دزیا کونڈک دیاں گربگیں پشی۔ واہ، واہ، زبردست۔ پٹوئیں نکینک دوشی برتہ روبایا و نوں ٹاپی ءِ لونڈیں سر نزوری سرجایا۔ قدیر واحد ناکو ءِ دوستیگیں نماسگیں و ہمکے و ممکے مپتا کشا نشتہ گیاسگیں۔ گیاسگیں۔ نوں ہمکے و ممکے کیزی بوتا۔ او ترا وت زاناں۔ وت زاناں۔ او۔ ٹھیک ہے۔ برو دے منی نیچی نے گوش داریں وشیں۔ عظیم بلوچ سوتی۔ پدا کائیں گوش معاملہ داری کنیں۔ نہ من نہ تو کہ ہچ نہ گوشتگ ات، اے بچا زمانگ ءَ لگوشتگ ات، نوں ما کائیں وتی شعرانی نیمگا جستانی۔ چو بوان شعر میرا۔ شعر نا، جست۔ جستاں وانے۔ جست مارا راہی کتا میں دوست۔ جستاں جلدی جلدی جواب آں، جی۔ ٹیپ کم ہے۔ جی، میں گلے گوشدار شہ دور، شہ پنجگور، شہ پنجگور۔ پنجگور مردم گوشاں، ریام بیں، شاہ، باز وشیں تام و چاشنی والا زبانے۔ اور منا چونا پنجگور زبان گالوار منا سک باز دوست بی۔ ناکو ترا؟ من چو منا درست بلوچی ہر کس گوشی۔ نا، ناکو شما گوشے بیتا نا، شما دشتے نگور پہناتے۔ شما گوشے بوتا۔ ما گوشاں بوتا۔ اور ما گوشے بیتا۔ شما گوشے بیتا۔ چلو ٹھیک ہے، یہ درست ہم بیل۔ نو شما جوس آر گوشے جیس۔ ما انگریزی۔ چہ من چو جیس انگریزا چہ مارا زرتا، من ترا گوستگی دیوانا گوشت۔ جوس آر شما جیس کرے۔ نو دریچکیں، تری ہیں۔ نی ایں۔ شما تریا گوشے ترو۔ ما گوشاں ترو، ہاو۔ ہاو۔ مئے شرتریں۔ مئے گالوار وشتریں۔ کئے گوشی منی شیر ترپشاں من چو؟ من گوشی۔ تو نہ گوشے تو اے گپا۔ شیلا۔ چلو ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے۔ پنجگور ءَ چہ عرفان ناز گوشگا ایں کہ ناکو منا سنگتے ہستیں آدینکا انچو کہ وتارا بگندی تو بچاری گڑا گریوگا لگی پرچا؟ من چو عرفان جان۔ منی بابلوک، تئی سنگت جیک کدے دو بچل با۔ این آدینکا چاری، شو دیمی پدا سیاہیں۔ دیمی پدا چو سیاہیں تنا ایر۔ ہمیش کا نوں دل ترک بی۔ دل ترک بی۔ نوں گرے۔ ہاں، گرے نہ، ایشی ترا آدینکا ہچبر نہیں۔ ایشی را آدینکا پیش مدارے۔ ایشی جیکاں برے تراشائینے۔ تراشائینے، کسانی کنے۔ اور دیما کریمی بجنے۔ دیما شر کریمی بجنے۔ کجا کریمی یار، تو سوچ داتگا؟ ہمے ڈالا والا۔ کرمی چنے منی جندے کہ است۔ آ تئی جانے۔ آ ڈالا والا دگرے۔ آ انگہ دگرے۔ دگہ جوڑ کتا۔ کریم مجنتے۔ عرفان آل سے چون بجا۔ چونی بجا۔ ہاں۔ چلو۔ لوگ رنگ جنے۔ اسپیتیں چونی بجا۔ لوگ رنگ اسپیتیں چونی۔ چنڈ دگہ رنگے است؟ تو ہمے تو پستے نا۔ دگہ رنگے چنڈ اسپیتی چنڈ تو آ دگہ رنگے چنڈ گڑا سیاہیں چنڈ و نہ بی نا۔ سیاہیں چنڈ اسپیت۔ سیاہیں چنڈ بی ما اڈ کنگا۔ تو اڈ کنگا گڑا چون کنے۔ برو من چو دے بجلدی۔ چلو ٹھیک ہے۔ لہتے چیزاں نہ بان نا۔ بیگا درست با۔ چون بنتے؟ نو چم مارا بوشاں گوش بی۔ بکنے و بی نا۔ چونی ء بیتیں؟ گوش۔ شما گوشت نا؟ نہ، گوش چیا پرا؟ گوش ترا چیا پرا؟ من چو گوش چونا منا ہر کسا پرا۔ چشمہ واسطہ، چشمہ کانٹانی۔ ناکو۔ ہاو نا۔ تو بلائیں حاضر جوابی ئے۔ پونزاں۔ پونز، پونز چی واسطہ؟ چشمہ۔ پونز چشمہ، گوش آ چشمہ۔ چشمہ کانٹاں داری۔ اچھا، اے دوی کانچاں۔ واقعی انچوش۔ اے گپ تو راست گوشے۔ اے منی تو بنائینتا۔ اگر نہ تی پیرکا بنائینتا۔ اے مچو پیرک چونا ما وتی نیتا۔ نہ دیستا۔ اے اشکتگاں اے گپ۔ چونا منی پیرک ء بلے کتابے لکھتا، ہاں، ہاں۔ ما ہمے کتاب ء چاراں۔ اچھا، پیرک ء لکھتا؟ لکھتا ایری مچو۔ کتاب ء نام چی؟ کتاب نام ء بچار پد ایر کن۔ بچار پد ایر کن۔ ایر کن۔ بچار بگند نوں بنند۔ ٹھیک ہے۔ کوچو کلانچا چی یاسین داد گوشیں۔ ناکو منا سنگتے ہستے، نامے یعقوب داد انت، وہ سکیں بے وفائے۔ اے چون؟ من چو یاسین داد، ترا سنگتے ء نام یعقوب داد انت۔ جیو۔ ء بے وفائے۔ منی شرک و پال کتاب ہمے گوشی۔ آہا۔ ایشیا یعقوب ء، یعقوب داد ء دیر کنے۔ چی پر بکن؟ یعقوب داد ء دیر کنے، یعقوب پاد بکنے۔ گڑا وفادار بی۔ اچھا، یعقوب داد جگہ یعقوب یعقوب پاد۔ پاد ہو۔ یعقوب پاد بکنے۔